تو گشے در ملکا رواں منپا لڈ لوگ تئی مدد اللہ انت روے سمل تو برو کاگدو ریلا بسوتی پمن دیم بدے تو مبو بحال چمنا ارواح بدل کسی کاراں کے درانڈے باز وشتریں ششگیں ماڑیاں سرش آسمانہ سراں را اودے دستانی دلا ساپا گپ چناں کرگزاں دابیں گواڑگو پلانی تہا تر تاب وشنت دم نبارت اولاک موٹلا ہر گورا راہانی سرا روکند کے چراغ زانک ہچپے ماں نبیت روچیں کے شپیں آپی ڈنے ہو اروڑا مردم راحتیں دل منی یکیں بس ہمیں گپا جنتگیت وڑوڑے مردم ماندران ڈیہا ڈیک دینت تی دزگوار بنتیں اترا ہر جاہا براں گردگو سیلا ترکنا ہمرا بہرنا شاعری ہستیں مہشکتگ سلے مردمے روچو رحمانی اروڑیں سلیں کارکاں درسی زاناں کے چار کتاب چھونے مردمے وارت شرابو محکجیں کھاڑاں گیش نہیں مازگی اشکاں چا زیادہ ہی چھڑ سے کشگا نامی سمدھانے تو مردماں اودے جست بکاں توئی بے روچے میتگے نزدیکا مگوز ای عشقی نادراہے چو مبی تی ناما بی وتی عاشقی پھر بندے بچار تی ناما مکاں آل بیت شما نام تی شیرہ مان کتا دل منی ترقی تو ہما ساتا من مراں دل منی ترقی تو ہما ساتا من مراں